اڄ يار هن سان دل جي ڳالهه ڪيان ٿو، چوان ٿو تون مون کي ڏاڍي سٺي لڳندي آن، مون کي وڻندي آن. هيئن ته هاڻي سائين جنهن مهل مون کي مان جي هيئن گيهه جا دٻا ڏنا ته مان، کنڊ جا دٻا ڏنا ته مان، هاڻي جيڪو چوي ته مون کي وات سان چوي ته سائين، چوي ئي نٿي. مان پنهنجي منهن سان ڪنهن مهل کير ٿو آڻيان، ڪنهن مهل انڊا ٿو آڻيان، ڪنهن مهل ڍٻلا ٿو آڻيان. پنهنجي گهر ۾ نٿو وٺي وڃان سامان جيڪو هن جي گهر ايڏو پڄايو آهي. ائين ٿورو ئي ٿيندو آهي، عشق ۾ ايڏو لوڙبو آهي، ٻڌي ته نٿي. هل ڀلا ميڊم. ڪير آ؟ مان آهيان، کير کڻي آيو. ڇو کڻي آيو؟ کير وٺي آيو آهيان. 2 منٽ اندر. ڇو تان جو ناهي؟ منهنجي دل چيو نه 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 ڪيو. اري مان چانهه پيئندي آهيان بابا. اچو اچو، ويو ته سائين 2 منٽ. تان هيڏي ته ڏيو، رکان. ها، کير تان رکو، آهستي رکو. ويو هيڏانهن ويو. هاڻي حقيقت مان ڳالهه ٻڌايانو، ننڍڙا نه آهيو، ڪراچي ۾ رهو ٿا. اڄ دل جي ڳالهه مان ٻڌايانو ٿو، توهان مون کي وڻندا هو. Are you show? ٺيڪ. ٻيو ته توهان جي مڙس ۾ وڏا عيب آهن. توهان جو مڙس، مان اهو شيطانگيري نٿو ڪيان، تنهنجو مڙس سڄو ڏينهن رولندو آ، ڪم ڪار نه ڪندو آ، رات سيلاني تي ماني کائي پيو، چپسيون کائي ٿو، هتان هتان بسن ۾ گهمي. مان کي پنهنجا 2 پلاٽ آهن، 5 مينهون آهن، سڄو ڏينهن ڏينهن کير ڏهي ڪري پيء، هت متاري ٿي ويندي آهي، ڳاڙهي ٿي ويندي. هاڻي به ڳاڙهي آهي، اڃا وڌيڪ ٿيندي آهي. هي جيڪڏهن سمجهه، هي فليٽ آهي ڪرائي تي مان توهان کي ڏنو آهي، تنهنجي مڙس کي ڪرائي تي ڏنو آهي. جي تون چاهين ته هن فليٽ جي مالڪياڻي ٿي سگهين ٿي. ڇڙو ڳالهايو ويو جي. هاڻي ايڏو تون ڳالهايو تان، مان ڇا ڪندم؟ گهر به توهان جا، مان ڇا توهان کي ڏنو آهي نه الله، بس ڳالهه ختم ٿي وئي. توهان جي مڙس جي ناراض نه ٿجو، ۾ توهان جي مڙس جي ڪتي واري زندگي اها آهي يار، ته مان ڇا ڪنهن مهل ڪندم؟ 5000 جو گدو وٺ، هوڏي ٿو سمهي، ڇو ڪنهن مهل هوڏي هن وٽ، هاڻي هن سان وزير هوڏي سائين پاڻ ڪين مون کان وٺي ويندو. سچي ٿو چوان، توهان بيڪار زندگي خوشحال ڪرڻ. اڄ توهان اڪيلا آهيو، سڀاڻي هن ٻار ۾ نه نمونا ايندا، ڪيئن فيس ڪندؤ؟ اسان کي پٽ سٽ ڪندو آهي، ڏي پوء ڄائين ٿو. ايزي لوڊ آهي، جاٿي وڃي ٿو. ڪوڊ اٿو وائي فائي جو؟ هي مان پنهنجو وائي فائي جو ڪوڊ ڏيندو ته مان ڊائونلوڊ ڪندو آهي. ڪنو آهي، الائي ڪنيون ڪنيون فلمون ڏسندو آهي. ان کي ڌڪو ڏيو، مان توهان سان گڏ آهيان، واعدا سڄي عمر. حڪم ته ڪر نه تون. هي فرج تنهنجي، هي بصرن جون کاريون تنهنجون، ڪرسيون. خالي لڳي پيون آهن هر شيء ته. خالين کي ئي ته ڀرڻو آهي ني، هن گهر کي ڀرڻو آهي. هن ڀر گهر ۾ ٻچا اچڻا آهن، هن گهر ۾ ٻار. توهان جي شادي ٿيل آهي نه؟ نه ني، اها من رٽائر آهي، رٽائر آهي. هي هاڻي زيرا ميٽر 2022 سمجهه ته ان جي ڪري ٿو. نه نه، مان ڪو اميد نه رکندو. توجه ڪر، بسڪوٽ به ٿي پاپا ڀلي مان خرچ ٿو ڪندو هو ته ائين ڏهي گهرايون ٿي، ڪيئن گڊو گيهه دٻا ڏنا مين، حساب ڪيم ڪيم انهي تي ڇڙو خالي هر به مسڪال آهي، بل ۾ لڳي وئي آهي ناٽي ڪيڏي. مان سمجهي ويو، مان ڪيئن 500 جو سپر ڪارڊ موڪليو مين. اسان هو نه آهيون ته ڏئي ڌتايون. تي ڇا ٿا ڪيو هاڻي؟ اهو ته ڪيو ته. نه، اهو توهان توهان جي دل آهي. تنهنجو هاڻي انهي تي مڙس تو بيٺو نه. مان ڇا حال آهي سائين، ڪيا حال هي؟ مان چيو ڪيا خريد رهو؟ مان بوٽ سينڊل وٺي ڏنومانس. وري هل به نئين نئين چڪل وري مونکي خبر آهي نه، مونکي ضرورت آهي. سگريٽ پيئندو آهي، ڪنو 2 ٽي دفعا ڏاڪڻ ۾ ڪريو آهي. پيئندو توکي خبر ئي نه، اسان کي خبر آهي نه، اسان مرد رلون ٿا. توهان پيئندا هوندو مونکي لڳي ٿو. کڻي مان نه پيئندو. هاڻي تون ها ڪر. بابا تون بحث نه ڪر، مان تنهنجي مڙس جون سڄيون ڳالهيون ٻڌايان اٿئي، پر واعدو ڪر، منهنجي ڳالهه جيڪي توسان ڪيان ٿو اها ان سان نه ڪندينء. اهو برهمڻ رات رات جو 8:30 بجي ڇوڪري بيٺي بصر پئي وٺي، ان سان اشارا ڪري. ڇوڪري هيئن ڪري سامهون بجو ڏنس. مان چيو بجو ڏنئي؟ چي نئين نئين، 5 بجي کا ملني کا ٽائيم ديا هي. ڪوڙو اشارا ڪندو آ. ان جو ڪريڪٽر سڄو ان ڪراچي ۾ ڪنو آ. تون چانهه پچا ته وڌيڪ حوال ڏيان ٿو، تون پچا، مان چيل ڊگهي ڪيان ڳالهيون. پنهنجو ماڻهو پنهنجو پاڻ تائين ڳالهيون رکي، مان هيڏي ويهان جهٽ. هيلو. ها هي تنهنجو دوست آيو آهي وري گهر وٺي ويهي رهيو آهي. ها اچيس چانهه ٺاهيانس ٿي. ٽي ڪوپ ڪجانء چانهه جا. تون ڪنهن جي گهر ويٺو آهين بابا؟ ڪنهن کي ٿو آرڊر ڏين پيو ٽي ڪوپ ڪجان؟ مان هاڻي ئي توکي ياد ڪيم تون اچي وئين. ويهه ويهه هيڏانهن ويهه ته ٻڌايانء. مان ته ويهندس منهنجو گهر آهي تون ڪيئن ليٽيو پيو آهين بيڊ روم ۾ منهنجي ۾. اهو مان ٻڌايان ٿو هڪڙي ڳالهه ٻڌ مان اسان جي گهر وارا ويا آهن گهمڻ پوء؟ پوء چاٻي آهي گهر واري جي چاٻي جو ان چاٻي انهن وٽ آهي نه ته پوء مان ڇا ڪيان تون اسان جي گهرن ۾ اچي ويهي رهندين مان تنهنجي گهر ڪڏهن آيو آهيان نه ائين دل چيو ويو آهيان جهٽ ويو اڙي دل ٻار رهيا پيا آهن منهنجي گهر واري آهي اڪيلي هتي تون اچي ويهي رهيو آهين کير وٺي آيو آهين دوست دوست پاڻ اسان وٽ پئسا نه آهن اسان چانهه ناهيون پيئندا مان صاحب مان وڃان ٿو دبئي هلندين دبئي مان توکي ڳالهه ٻڌ هڪ ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ اسان جو دوست آ وي سي رکي ٿو ڌوڙ وڃي پائي سمجهي اسان ۽ ٻيو هڪڙي نئين ڳالهه ٻڌايان ٿو توکي خبر ناهي لک تون ڪڍ لک مان ڪڍان مزدا وٺون راڻيپور کان تون هيڏي ڪيئن آيو آن مزدا وٺون توکي ڪنهن چيو تو مونکي فون ڪئي ته بابا تون گهر ۾ آهين ناهين مان اچان ٿو يا نه تون آيو آن ٻار ويٺا آهن ڇا ڊائريڪٽ دروازو کولي اندر اچي کير ڏنو اٿئي نه نه اهو تون اسان جو مائٽ آن تون سوٽ آن منهنجو تون ڪير آن. مٿي ۾ سور پيو ٿئي مان چيم ڇو نه هيڏي وڃان دوست ته آهيون ٻار ته آهيون هي اسپتال آهي مٿي ۾ سور پيو ٿئي هيڏي آيو آن. نه مان چيم گدو بدو به ڏسان هي نئون اڳي دفعي نه هيو هاڻي نئون ورتو اٿو. نئون هجي پراڻو هجي اسان جو گهر آ اسان جا گدا آهن نه تون ڇو آيو آن. مان هڪڙي صلاح ڏيانء ٿو اڄ تائين ڪنهن کي به نه ڏني آ رنگ ڪراء فليٽ جو مان خرچ ڪندم بس ڇا ٿي دل چوئي ڪارپيٽ منهنجي ته دل چوي ٿي ته لاهيان بوٽ هن مهل توکي سڄو ائين پاڙو ڏسي. جهڙو بوٽ جيڪڏهن لاهه تون سدائين اهي اهڙو مونکي ڏيکار ڪائون نه پر اوڙا وٺي ٿو ڏيانء. ڇا وٺي ٿو ڏيانء. بوٽ چئي نه بوٽ وٺي ڏي. توکي معنيٰ عزت جي پرواهه ناهي، بيعزتي بيعزتي معنيٰ محسوس نه ڪرين. نه معنيٰ توهان کي ان ۾ بيعزتي ڳالهه آهي، تون گهرندين ته بوٽ چوين چوپل گهرين وٺي هيڏي ته آ هڪڙو منٽ، تون ڇا پيو چئين هن کي؟ مان هن کي چيم ته چانهه گڏجي پيئون. اهو گئس کي هلڪو ڪر هيڏي ته آ هڪڙو منٽ، ڇا گڏجي پيئون چانهه؟ گڏجي پيئون چانهه گڏجي پيئون. نه تون چانهه گڏجي پيئون هي ڇا هوٽل آ هتي ڇا آهي تون ڇا سوچي آيو آهين گهر منهنجي ۾. مان ٻڌايانء اسان ٽئي هلون اسلام آباد. ڇو ڙي ٽئي هلون اسلام آباد. زال آهي منهنجي گهر واري آ ته توکي توسان گڏ وٺي هلانس. دوست آهون نه ڀلا دوست آهون. دوست هوندو آ ڪا لمٽ هوندي آ دوست جي تون گهر ۾ هليو آيو آهين کير وٺي ته تون چانهه پچائي هيئن فلاڻا ٽير هي اڪيلي هي ڇا پيو چئي توکي. چانهه ٺاهي. چانهه ٺاهي. چانهه ٺاهه مان چيو ڏسان چانهه ٺاهڻ اچيس ٿي نه ته مان ٺاهي ڏيانس. تون ڇو ٺاهي ڏينديس مون کي اهو ٻڌاء ته مان آيو آهيان تو ڏي ڪڏهن؟ مان تنهنجي گهر ڪڏهن آيو آهيان بنا پڇڻ جي؟ مان ڪڏهن دروازو ٺڙڪايو آهي؟ نه نه پوء تون ڇو آيو آهين؟ اهو انهي ڪري توهان منهنجو ٿورو اهو ڪيو پاڻي کڻي آ زبان خشڪ ٿي آهي. پاڻي زهر نه ڏي زهر نه ڏئين پاڻي کڻي آ. توهان ٻه منٽ ويهو مان چوان نماز پڙهي اچان. ڪاڏي نماز پڙهڻ ٿو وڃين؟ مان اچان ٿو ته به هڪڙي اڄ نئين ڳالهه ٿو ٻڌايان صاحب رات مان نه ڪجاء هتي رات ٻاهر ٿا کائون. ڇو ڙي ٻاهر ٿا کائون تون اڄ کان پوء تون آ تون تواري پيء کي مان فون ڪيان ٿو. مان اچان ٿو مان چاهيان نه ٿو. ذليل ڪيائين ڪراچيء جي شهر ۾ سڄا هتي فليٽ گڏ ٿيندا مون کي پنهنجي عزت جو مسئلو آ منهنجا ٻار آهن هتي تنهنجو ته آهي ڪونه ٺويان ٿو گهر هتي نڪر هتو نڪر. نڪر نه. ها وڃان ٿو نه. وڃان ٿو ڇا؟ وڃان ٿو. تماشو ڪندم مان ئي خوار ٿيندم. ائين ڳالهه ٿو ڪيان مان. ائين ڪڏهن ڪڏهن ابا تون نه ويندين. هي مغز ٻه اڌ ڪري ڇڏيندومانء. اهو کير ڪڍي ڏي چانهه مون کنيو وڃي پنهنجو. ايڏو معتبر ٿو ٿئي. زيد. رات پليٽر کڻائين. پليٽيون هڻائين ڀلا هتان کڻي. هيڏو ڏي ته مون کي. مزو ڪا شيء ڏي ته کڻي. هل هل بس ڀلا بس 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 وڃان ٿو. نڪر هتان.